تماشاگر خوبونه جی برنامه مجال کومیوانه که جالجی امی بده خود بدن قامشوی و کنزانن د 12 آذر 2004 ده قامشوی کمپوژیت بکات و پسی کمپوژی گل در کتاب کلانان سردان چی بو او سردان سرانسری روجاوا بلافو دی دروکا روجاوا ده مروفت کار بیجی سردان کیکن بو و پشتی بیجی سردان و بنگاه برای خسریا روجاوا مساجد تپنا سکن تکلداری مجاری امی به هفسروکا کارتونا کامشوی برز پروین یوسف رو باخن برز پروین یوسفم بخیراتن سال گلک سپاس نکنم ام دخوازن یک سر به مناسبت سالگرا کامشوی ام دخوازن یک سر به واجب باخن روشا بلکو ام قالا کمپوژه بکن روش روجوا بره چی بو ما فکر کردن چخواز دهات ناسین ناسنامه وان ستاتیان چخواز دهات ناسین و روش سیاسی چی بو نزدیکاتیا رژیم عباسی لهبری کردان چی بو شخواد سری ده شخص شهیدن 12 آذر 2004 ده ام همو شهیدن آزادی شهیدن کوجبو خطا آزادی و استاتوا گله کرد لروجاوای کردستانی همه بیرتینن و بجنا خال بروان دطوینن ایرو ام د سالوگرا اجدامین دنه ام بیجن سرهندانا قامش ویا کتی ناسکرن یعنی روشا سوری دماکو ام پارچه دکن یانجی ام جدا نکارج کردستان جدا بگرندست چاوا ام بیجن همو حکومت دسلادار سر اخا کردستانی دولتا سوری جی حکومتا سوری جی وک چاوا ام بیجن دجمناتیا دولتا ترک لسر گله کرد ده مشاندن صدام حسین دو وقتی خود چاوا دسلاداری و ظلمکاری لسر گله باشور کردستان ده مشاندن شاه ایران چاوا قتل عام لسر گله کرد روشلات کردستان ده مشاندن لسوري جي عيني رجيما بعثي بهشمندية بعث بهشمندية شوفان لسر قالي كرد هرتم زخت وقرتن وكشتن وان بيجن بتايبت جي قرتنا كو كسن كود هاتان قرتن وتند هاتان كرن وعقوبتها واند هاتا ديار كرن ده رجيما سوري ده دفان كريارة ده قلكي اشكربو قلكي لبيش بو اف كرياري وين بتايبت جي ام بيجن بشتي هاتنا بشار الاسد لسر دسالتداری پشتی مرنا باوی گلک پوندی نوی دولت ترکیه به هفدوره ام بجرد کارن بیشن دجمناتیا سیکوچکی چه ایران و دولت ترک و سوری به هفدوره گلک پیلان قرج لسر روجاوای کردستان دانه مشاندن یعنی آستا هواتی ایدی دلند بودما دسالتدار بشاهد سر دسالتداری سر حکم الوی درجی نه زمانی کردی قد خبول ام بیجن جیانا بکردی بتا همو برنگی قد خبو یعنی حتی ام بکار بالنوروزی کی پیروز بکن بکوتکی بو بگرتن بو الا ما ام بدلا بدن شهیدا بدن حتی مکاری بو نوروزی خو پیروز کربان هر وها ام بیجن دبستانی ما زانینگه ما هر دریده قد خبو ام بزمانی خو بدن وبستینن جه بتایبت پشتی ام بیجن 2003 ده و استاتوا باشور کردستانی هات ناس کرن و کتنا صدام حسین وک مترسی کی جبو دولتا ترک جی جبو ایرانی جی جبو سوری جی بتایبت ایدی ترسه کی مازن جبو گلی کرد و چاوا ام بیجن ل باشور کردستانی ایدی استاتوا و هاتیه ناس کرن هبونا و هاتیه ناس کرن ده آلیه زاگونی ده آلیه ام بیجن فدراسیون عراقی هاتیه ناس کرن ضمن ده ام بیجن هندره فدراسیون ده خسری یانجی ام بیجن حکم ذاتی باشور کردستان دست کردا ده جبوه بو مترسیک و بتایبت جی عربکیا شوبن ام جرد بیجن یانجی هشمندیا کو کردا قبول ناکه هشمندیا کو دخوازه کردا تونه بکه به آلیگرا استخبارات دولت ترک و ایرانی به هفدوره روزانه آستا هواتیا خوا گرانتر کرن و مزنتر کرن به وقت سالانه ام بیجن تیم تینا قامشلو لدیرا زورید لیزن قامشلو دشن حمسید لیزن حمسید هاتن اف سالانه نورمال ام بیجن لیستیکه که دهاتا چیکرن لی دولتا سوری خواسته کو ترسه کی بکر هندر گله کرده و اف ام بیجن هسته کردواری کو لباشور کردستانی گهای استاتوا خو کو دل کردستانی چو کردک هل کی دری به دریویج بو باشور کردستان لیخست و کیف خوشی خو آنی دخواستن وی کیف خوشی بدنش کاندن دخواستن وی کیف خوشی ام بیجن هلوشینن
جبوي جي روجانا بلان دانا مشاندن بلانا كو ل 2004 دجي تشوي او بوكو كومبونا هشمنديا شوفان يا عربا كو امبيجن بتايبرجي توا كديناس ناكي دخست بويركي بده تشكرن جبوكو وي عشقا جبو ازادي وجبو خوسري انجي امبيجن جبو فدراسيون باشور كردستاني هاتي اعلان كرن بده فالا درخستن و كيف خوشيه بده شكاندن و طرسكي دناف قالي كرد روجافا ده بده تشكرن يعني هرتم قتل كرن هرتم قرتن هرتم امبيجن جبوكو صالح حتى صالح تاني نوروز مكاريبو ام هناكي بيروز بكر او جلما امبيجن قد خدكر ودا تنكرن جبوه يعني روشا ريجيما سوري 2000 ده امبيجن بتايبت جي بشتي 2003 وبشتي استاتوا قالي باشور كردستاني هاتي ناسكرن اصلا هواتي برنتر بو ام دكارن وي بيجن اصلا نخوازن بارچكي كردستاني بيجي ما في خوا بيجي حقي خوا جبوه جي ما ترسيكي شخوار دبينن جبوه روشا سوري گشتيجي وبتايبجي روجافاي كردستاني جي 2003 حتى 2004 ده روجانا إلي كومبونا و إلي شيوان ده آدارا 2004 ده يعني جي دوي ليستيكا فوتبول ده هاتا ناسكرن و هاتا خوياندن بله گله کرد همبری وی کنکوژی حرکت کلانا تشتی کو گله کرد حرکت کلانا و وسا یکیتی به هر سکی بجوشک به تبلیغونک زیاده لهبری وی که ناراضگون و برتکی خوانی زمان شو یکو او روح او هشمندی آبا کرد يعني شخوا روجاواي كردستاني بارچه بچوك جي كردستاني تي ناسكرن لبري هرتم خوش تجارة خوش كردستاني گشتي خوا قد تيتيا تكردكي روجاواي كردستاني خوا قطبوي باشور قطبوي باكور قطبوي كردستاني گشتي نهات يديتن هرتم گريداني خوا دايا چيكرن جبوي جي دماكو لقام شلوي ده پیلانکی قریش ده گمار ده کو گله دیرا زوره آنی و درباسی و امبیجن استادیوما سپوری کرن و برنگه کی آشتیانه هاتنه ملت نورمال هاتی داری امبیجن و فوتبولی بکی خواستن بإيريشة كي مزن وبويرة كي قتل عامي بدنا تشيكرن لبري برسوا كو تكسي باوري و برتكي ندى كرن هيبيا و برسوا نما بو جبركو حمو كرد جي عندي وري بقرا حتى زورافايا يكون هال الشامي وقالي كرد ورده الشامي ده تنا ناس كرن ده بايتختا سوري ده هر در كردك اللي كودري هبه بتايبجي كرد روجافاي دركتنا قادا بيكو اجبركو تايبت منديكي روجافاي جي هي بر بارتي نوي سياسي هنا بيكو امبيجن آلينيه خوي سياسي بقرن دست بيكو بيجي افلان بارتي افلان بانگوازی جبو کردواریه و جبو گوتنا یک بونا رزیا کرد جبو کو امبیجن یک هلوست وردانی هر کسک دکات قادا و هر کسک جبو وفاداریا شهیدا جبو یکیتیا خوابد دیار کرن جبو کو الهمبری و هشمندیا قاتل یکو تکسی ناسنا کی نابجی افلان پارتی یانجی فلان فکره هر کو نابتا کردک به الهمبری کردبونا تا إيريش الهمبري كردبونا تا سلاح تي شغلاندن قولتي شغلاندن جبوه جي برسف أوجبو كردك لكودري لرجعفا ولسوري جشتي لكودري هابو رابونا قادا ولكولانا ساكنين و أمبيجن سرهلدانكي مزن دانا مشاندن و تجارة برسفكي كو رجيما سوري جي و هشمندية بعسي تجارة لبندا وي برسفي نهاد مكرن أواد قد و يمي ترسكي جوار چيكن هر كسكي المالي خوبه او هستن نتوی کو باشور کردستانی بگریدای و ورنه بمراندن و کرد لروجاوا بدنگ بمینن لی بروواجی و گله کرد هر دری رابو قادا لهر دری هلوست خو کرنه یک و جبو یک بونا یک رزیا گله کرد جبو کو امبیجن خودی درکتنا بخوینا شهیدا جبو خودی درکتنا به آخا خو خودی درکتنا به نونرن خو دجبر کو تایبه دوی لستیکه ده هشتن کو امبیجن ناراضی بونه کی دناف گله کرد ور چیکرین ایریشی او بریا اخافتن نسر ل پیشنگ کرد کرن چه به مالا برزانی چه بری بر اپوره چه به گلک امبیجن خواستان دناف وان جماوره ده
هەستێکی بدنە چێکردن ترسێکی وێ ترسێ بدنە بەمراندن لێ وەکمە گوت بەروڤژێ بێ هەلوەستێکی گەلکی خورد بوو بەرتەکنێ گەلێکی خورد بوون یعنی لە خەستا دەما بریندارێک کرد شوونە ئەمبێژن بدەها بە سەدان کۆم دگونج بخوینە خۆ بدەن لە قادان لە کۆلانە هەر کەسێک ڕاشتێ بکەڤرا بدارا بچێت ئەو کەتەن دەستێوە هەمبەری ریژیما سووری یعنی وەختێکی گەلێکی گێمدە سووری گشتی بە تەمامی کەتە ڕەوشێکی گەلکی خراپدە درەوشێکی ئەو تەسلیم بوو ئەوکو گاڤا پاژاوێت نوکانی هەواری خۆ گەهشتە گەهاندە پارتیên سیاسی ئەمبێژن نونەرن پارتین کو لە ڕۆژاوا کاری سیاسی دکن و ji bo ku bangewazî bikin em bikarbin wek şerekî navxweyî danê elan kirin yanî Ereb û Kurd mijar kirine ew lêbelê em dizanin mijar ne Ereb û Kurd bû mijar bêjin şikandina hêza gelê Kurd bû şikandina rêxistinekirina gelê Kurd bû û bi gelê Ereb gel bi hevdû bidine şerkirin ne ji bo yanî ya rastî hişmendiya behs warî bû hişmendiya qetlê bû yanî dixwesta vê bidê diyar kirin Persamê girêdayî jî me dixweste vê bipirsin yani xwestin dizanbera Kurdan û Ereban de şikandinek çawa çêkin û çi xwest encam bû yani xwe ti encamê xwe neda çêkirin ji ber ku gelê Sûrî bi hemû em bêjin netewê xwe tê naskirin girêdanekî hev re heye yanî lê ê ku dixwaze vê qutbûnê bide çêkirin siyaset bû siyaseta şoven bû yanî di civakî de di jiyana normal de Kurd û Ereb em ji hev re dibêjin kirî vê hevin yan jî dostanî neqebe xal û xarzîtî neqeba me de heye cîrantî neqeba me de heye di civakî de yekbûnekî gelkî xurt eşîrên Kurda û eşîrên Ereba tim nav hev de pirsgirêkê xwe çareser dikin tim di nav em bêjin aramîkî gelkî xurt de heye lê rejîma Sûrî dixwast di neqeba Kurd û Ereba de bercewendiyê xwe ê ku şovenî bidê meşandin bi leşkerê xwe mübaşer nikarê dîrek bi sîlah li hemberî gel bidê şoxlandin biriya çend kesîmên ku hişmendiya şoventî cem wa xurt heye bi taybet jî em bêjin di nav gelên dêra zorê de kom kirin û ew bi wan şexsa wan zilamên xwe yan jî em bêjin ê ku di nav partiya Basz de pêşengiyê dikin ew dane pêş ew da hat anîne Qamişlo lê encam negirt ji ber ku yê ku xweste ku zû jî mudaxele bike dîsa eşîrên Ereb bûn dîsa em bêjin eşîrên Kurda bûn dîsa ku Sûriyên ku welatparêziya xwe têne naskirin bi girêdana xwe ya niştîmanî têne naskirin ji Kurdê xwe û Erebê xwe neheliştin pîlanê dewleta Sûrî ser bikeve yani çi Ereb çi Kurd kesên ku xwe nas dikirin nasama xwe nas dikirin natin lîstikî rast Persamê dinê vê serhildanê bandorek çawa li ser gelê Kurd û li ser Ereban kir û pêvajoyek çawa bixweranî yani şixwe em dikarin jê re bêjin qîrîna yekemîn bû di Rojavayê Kurdistanê de wek serhildanekî girêdayî tenê parçeyê Rojavayê Kurdistanê ji ber ku belkî em bêjin zêdetirî 28 raperînê gelê Kurd re hatine çêkirin lê hemû jî ji dervey axa Rojava bû di axa Rojava de girêdayî Rojava bi gorî piçûk bûna Rojava jî ev qîrîna he ev raperîna he gavekî mezin bû ji bo ku Kurd êdî hişyar bibe Kurd dijminê xwe nas bike ji ber ku bi perwerdekirina rejîma Basz her tim Kurda di gelek mijara de xwedabû ji bîrkirin yanî em jî Sûrî ne em dikarin bi Ereba re yan jî bi Sûrî re em dikarin bibine Basz wê mafê me bidine me mafê weke hemwelatîkî Ereb bi ser axa Rojavayê Kurdistanê yanî em wek Kurd nas nedikiran kimlikê Erebûnê dabûn hineka û ji gelekan jî wa dabûne standin lê di piştî em bêjin serhildana Qamişlo her Kurdekî êdî xwe nas kir û dijminê xwe nas kir û zanîn ku êdî ferqa û cudayiya neqeba dewleta Türk dewleta Sûrî de û rejîma Sedam de û rejîma Îranê de nîne her kes dixwaze Kurda tu nebike her kesek ji bo bercewendiyên xwe ji bo ku em bêjin Kurd negihin ti statûyê çi werê xwestin wê bikin ev hişyarbûnekî di nav hişmendiya gelê Kurd de da çêkirin lê vegerek ji bo wala em bêjin ji bo netewiya xwe da çêkirin û hevgirtinekî xurt di nav Kurda bi xwe de ji ber veqetandinekî jî hebû neqeba partiyên Kurda de ji bo wê jî em bêjin fursetekî mezin bû di serhildana 2004 de
کرد به تایبەت جی جوانên Kurd êdî ji siyasetmedarên Kurdiyan jî partiyên ku birengekî klasîk kar dikin tenê em bêjin mafê xwe çandî dixwazin yan jî mafê piçûk ji rejîmê dixwazin êdî ciwan serî rakir êdî ji bo ku em bikarin li Rojavayê Kurdistanê wek gelên Sûrî giştî jî mafê me çandî jî hebe dîrokî jî hebe û mafê me weke gel jî hebe wek netew jî hebe ji bo wê bu çîta em dikarin jê re bêjin çi rûska yekemîn ku em bikarbin hîn bêhtir hevgirtina xwe xurtir bikin rêxistina xwe xurtir bikin û birengekî xurtir em bêjin li ser dijminê xwe de herin û hîn bêhtir em bikarbin xwedî li netewa xwe derbikevin em dikarin girêdana wê û şoreşa em bêjin ji 2011 jî dest pê kirî ew girêdan bû yanî dema ku 2004 de pêve girêdayî yani min ê jî ev bigota çirûşka 2004 ya 12 Adarê bandorek çawa ser şoreşa 2011 kir û bingeh çav ava kir. Yani ew bû şixwe yanî 2004 de me got ew hevgirtin da çêkirin û hewildanên gelekî xurt ku Kurd dîsa xwekomî hev bikin xwe birêxistin bikin ji ber ku bi taybet jî biştê girtina rêberapo û derketina rêberapo ji Sûriyayê gelek qutbûnek hatbû çêkirin dûrbûnekî hatbû çêkirin êdî 2004 ew bawerî da çêkirin ku em dikarin êdî dîsa ser lingê xwe bisekinin em dikarin hevgirtina xwe bidine çêkirin ji bo wê jî kombûn hatin çêkirin rêxistinekî xurtir hate çêkirin û em bi ber û bi rêxistin bi zemînekî xurt em derbasî 2011 bûn dema ku îro em niha 2011 şoreşa Rojava ji şoreşa Sûrî giştî cudatir dibînin ji ber ku zemînekî 2004 de hatbû avakirin zemînekî rêxistin kirî zemînekî hevgirtinê zemînekî ku dijminê xwe nas bikin yanî em teslîmê siyasetên ji derve newnekirin teslîmê dewleta Tirk û çawa saetên destpêkê êk û şoreşa Sûrî xwestin opozîsyona Sûrî bidine aliyê xwe û bidine bikaranî lêberê gelê Kurd teslîmê van pîlana nebû gelê Kurd rêxistina xwe xort kir gelê Kurd dibe bersiva yekeme ew êdî em ê xeta xwe bin ne xeta ne opozîsyonê jî bin ne xeta rejîmê bin ji ber me kiryarê rejîmê li ser axa Rojavayê Kurdistanê me gelek dîtiye êş û azarê wê me gelek sancî jêkişandine dem hatiye ku em xeta xwe bigirin xeta siyemîn xeta netewa demokratîk bi Kurdê xwe bi Erebê xwe bi Sûriyanê xwe ji ber ku tecrîba me ya mezin ku me 2004 de me bi hev re ew serhildan dane meşandin em dikarin 2011 de jî bi wê zemîna me dayê avakirin berdewamiya wê xwedî lerketin lê şehîdên wê teslîmê pîlanên dijmin nebin teslîmê pîlanên rejîma Sûrî nebin em bikarbin xeta xwe ya siyemîn xeta netewa demokratîk em esas bigirin û em bi wê bikarbin xwe mezin bikin em bi wê bikarbin hemû em bêjin statuwa xwe yan jî em bêjin çarenûsa xwe bi hev re bidine diyarkirin bi rengekî xurtbûn bi rengekî birêxistintirî em teslîmê bangewazî û yan jî armancê dewleta Tirk nebûn ji ber ku herkes jî dizane ji Sûrî de êk û Sûrî xerakirî êk û hilweşandî êk û em bêjin opozîsyon ji me'na xwe ya opozîsyonê dayê derxistin bûne çeteyên bi destê dewleta Tirk têne kirîn û têne firotin bi destê dewleta Tirk berê wa didine herêmê aram û xira dikin û aramiya wan welata didine xirakirin dewleta Tirk ji xwe re wek zilamên bi pera têne firotin dane çêkirin em weke gelê Kurd û gelên bawerî bi vê projeyê dane çêkirin em teslîmê wan bercewendiye ji ber ku zemîn hebû ji 2004 de zemînekî xurt de me dabû avakirin ew zemîna hevgirtina gelan zemîna hevgirtina kurdewariyê Kurd bi netewa xwe dikarin xwedî netewa xwe derbikevin û netewê dî nav xwe de bihewînin bi hev re stemekî bidine çêkirin em her tim û tim di nav axaftinê me êk û diyalogên Kurd û Ereba tê dema tê nîqaşkirin numûnayê berçavê me bûyerên 2004 bûn bûyerên wê matşa ku hatî leyîstandin bûyer ku çawa me dixwesta hikûmeta Sûrî dixwesta gelê Kurd û Ereb bidê hevdû êrîşkirin ji bo wê jî bû ji me re destkeftîk bû ji me re zemînekî xurt li ser wê zemînê em bikarbin şoreşa xwe ya 2011 ta roja îro ku em bûne xwediyêvan destskeftiya û cudabûna şoreşa me ji parçeyên din Sûrî
أبا كو ما تجربة 2004 دا تجربة كي مزنجر مكاري بوش 2004 دا ام خبر خستن بكن ام تسليمي بنغوازين دولة سوريا انجي حكومة سوري دخازي ما تسليم بده وما بسوزن درو ما بده قانع كرن لبالي اف بويرن 2004 دا يك وام دكارن جيره بجن سردان بو یا ام دکارن جره بیجن راپرین بو ام دکارن جره بیجن رحی کردواری بو رحی کو ام بنتوا خودی در بکبن و بتایبه جیش بو پارچه بچوکیان جیش بو روجاوای کردستانی به هزکی مزن و ایدی ام بچاوی بچوک الخانه نرن ام دکارن جر روجاوای کردستانی اکو پارچه بچوک دهاتا ناس کرن ام همو پارچه کردستانی به هر سه پارچه دیجی یکیتیه خو بدنا آوا کرن به هفره ام بکاربن برو سیستم کی پیروز بمشن و ام به هفره گل لسر مزوپوتامیا دیروک کی مزن به هفره دانه جان کرن و بوی دیروک خودی در بکبن دیسا وی دیروک زنگین نوجن بکن و به هفره بکاربن شورش خو مسترجی بدنا مشاند. بله پرسامی داوی هر تم لدیجی کردان لیسکن بیرنگی چیدن و دخوازن گلن حرمه و کردان بین هم بری هف گلو ایرو ابلیستیک چخواست دومن و هم بری وکی کرد چخواست شیارن چخواست برسن. يعني بصد صالة لسرجلي كرد هرتم ام لشكري غير خبون ام عسكر بون دست دجمني خدا ما شر ذكر ام بيجن بمرخاسية قامتين ناس كرن بديرو كده دا آفاكرنا سوري دولة سوري وك دولة دا دولة ام بيجن هويردور رما اركيكي و ام بيجن بوغريدانا خاب آخرة ما وفادارية خوش آخرة دايا مشاندن لبالي هرتم سياستن لسرگلي كرد هاتي مشاندن هرتم سياستن كو وك مترسين جيگلي هرمي داناسين جبو يجي ناسكرنا گلي كرد جبو جيهاني بتايبت جبو رايا گشتي هرتم دجمني ما ابد دانا ناسكرن لبالي إيدي بتايبت جي در روجاوای کردستانی دا شورش نها كو امتي دا جيان دكن جيهاني را إيدي نما دولة ترك دكاري جواره بيجي اف تروریستن یان جی اف نظام شكو داري هاتنا یان جي وك رجيما سوري بيجي من او حواندنا وازوا خدي دكم جدر في سورينا اف إدي ديروكا راس هاتا ناس كرن جبو يجي جبو قالي كرد نما وي سياستن كو ازي لشكري دستي غيري خو دبم یان جي ازي جبو دجمني خو لشكر بم باوريه ببينم لداوي دوي اوي ام بيجن د نویسا چارنوسه د یان جی ام بيجن د نویسا زاگون ماگا زاگون کوتي ورنه چیکرن گره ما في گله کرد ده به چاوا ما في گله کرد ام د پاريزن ما في گله دي د ناف خد د حوين ايكو مزوبوتاميا بزنگين بونا نتاوات ناس کرن گله سوريان اسوره كلدانه تركمان هر کس د ناف خد کاری به حوين وقت چاوا گله عرب د ناف خد حوين چاوا فرصات ناف خد حوين ام دکارن خودی الهبدو در بکبن و بتایبه جی به فلسفه ریبر آپو فلسفه کو جمره دیروکا ما دیسا جاره کدی براستی و بحقیقتا و جمره دای ناس کرن ایدی هر کسی به دیروکت خوی نتنه گلی کرد نتنه ام بیجن یکو آلینگره فکر و فلسفه ریبر آپو ایدی اف فکر و فلسفه بویا مال حمون جواکی بویا مال حمون توا بویا مال هر کسی که کو دخوازه گوهرتن و گوهردن دلسر پیوان راست ناو نرخن راست لبده مشاندن خودی لفلسفه ری براپو تی درخستن و ایرو ام د آستا جغرافیا روجاوای کردستان در باز بونه حتی باکو روجلات سوری مدای رزگار کرن ام ویستمی ددن مشاندن ریوه بریا خواسر ایرو ام کارن جره بیجن نمونه یا کو مبوی فلسفه ما او سیاستن کو گلان به هفدو بدنا شر کرن گلان به هفدو بدنا تونه کرن مدایا بروواجی کرن ایدی گل به هفگرتن اخوا گل خودی به هفدو درکوه لهمبری سیستما جی لهمبری رژیمن هیجی دکاره سری راکی و دکاره واوالا جی در بخه جبوی جی اثبات کی مزنه ایرو لباکو روجلات سوری پروژه کی نتاوا دموکراتیک به همون نتاو چاوا مافی گل کرد د پاريزي ما في سوريانا د پاريزي ما في كلدانا د پاريزي ما في عربا د پاريزي هر كسك دنا في بروجي ده دحويني و بوا ام دكارن جر بوا ماكا ياكو دكاري دروجلاتا نافين ده ام دكارن بسيرفي اخي بارامي جيان لكن ام دكارن پیش روجكي خوش بهبره و گلان
تجاره و گل شری هبدونه کی گل به هبدو و ند نکشتن اما گل به هبدوره هفگرتن خوشی گل همبری سیاست دخوازه گل تونه بکی دخوازه گل تونه بکی سوریان و برجواندین خواهد دستلاتار تنی بده پاراستن ایرو اف همو هاتیه برواجی کرن هفگرتنا گل کرد به پیکاتین کو با پروژات سوری جان دکن پروژه ری ببریا خسر دایا آوا کرن و پروژه دکاره خودی لیدر بکیه ایرو دوان ساعتا دجی ایدی لسویدا او لگلک هریمن سوری ده و دردکهون لهمبری رژیمی اوج دخوازن استاتوا خوا یان جی خسریا خوا بدنا اعلان کرن و دناف هشمندیا نتوا دموکراتیک ده خوا بدنا جیان کرن به لهمبری هشمندیا شوفان لهمبری دیکتاتوران لهمبری ظلمکارا ام هفگرتن هجی کرن و باوریا اعلان ده هفدو بدنا کرن بدنا باور کرن و به هفر دکارن جیانه کی هفگرتی ام بکار من هفر جیان بکن. بله. ام گلی سپاس کن. ام گلی سپاس کن. داوی سپاس وار. برز یوسف هفسروکا کانتونا خامشوی ام گلی سپاس کن. شونا کو و درباره کمپوزیده ام آگاه دار کن. و روشان هاجی تماشاوانی من آگاه دار کن ام گلی سپاس کن. بله تماشاوان خوبونه. داشتن برنامه خواه جبیر نکن. هون جبرن آبونه قنال خوبونه و خوبونه بشوپینن و راستیانش خوبونه فعل ببین. دم باش.